گدان مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاناں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں، مئے دعا انت کہ زندمان ءِ تہا مدام شما وشیانی امبازاں بات ئے۔ انچوش کہ ما مروچیگیں مئے دیوان ہما گوستگیں دیوان ءِ دومی بہر ایں کہ ما بلوچستان ءِ راجی جیڑہ ءِ سرحال ءِ سرا یا بلوچستان ءِ راجی جیڑہ ءِ سرحال ءِ سرا ہبر کنگ ءَ اتاں کہ بلوچستان ءِ تہ ءُ توکی ہما چیلنجز چی آں۔ اگاں کسے ءَ مئے گوستگیں مراگش نہ چارت ءَ آئی ءَ الم ءَ بچاری کہ مروچیگیں مئے دراہیں جست گوں ہما گوستگیں مراگش ءَ بندوک آں کہ ایشی تہا ما بلوچستان ءِ راجی تحریک یا کہ بلوچستان ءِ بلوچ موومنٹ اور بلوچستان پرچا انٹرنیشنل، بلوچستان ءِ مسئلہ پرچا انٹرنیشنل نہ بوگا ایں یا کہ بلوچ جہدانی تہا یا سلاہ بندیں تنظیمانی تہا یا کہ پارلیمنٹانی تہا ہما نزوری چی آں۔ مئے مہمان ات واجہ شبیر احمد بلوچ کہ آ یک رائٹر ءُ نبشتہ کارے، آئی تعلق چہ فری بلوچستان موومنٹ ءَ ایں۔ مروچی ما گوں آئی ہمے راجی سرحال ءِ سرا یا کہ راجی جیڑہانی سرحال ءِ سرا ہما جستاں دیما براں۔ بیائے دیوان ءِ دیمتری رنگ ءَ دلگوش کناں۔ ہما پولیٹیکل پارٹی کہ آ باندا ریکگنائز ایں، آرا درو دنیا ءِ جاگہ رو گپی جاں، دنیا ءِ بعد جاگہ نشت کن، آ پرچا وترا لائبلٹی جوڑ کن؟ منا مثال جنگ کرتا، آئی پارٹی ءَ بھی جنگ کرتا، یعنی کہ جنگ کرنا، جارج واشنگٹن ءَ بھی جنگ کرتا، جنگ کو تو ہکس ءَ کرتا ہے، وتی دفاع ہر قوم ءِ حق ہے، انٹرنیشنل لا ترا یا آرڈر ءَ داں، بلے جدوجہد ہنچو کن کہ تو وترا آئسولیٹ مکن۔ دشمن کوشش کن، دشمن لوٹی کہ تو ہما وڑا کار کن کہ ایشی منی ہما مفاد ءِ واسطہ برو، من ترا تنہا کنی، ہنچو کہ تاملانی ءَ، تاملانی ءَ باز چیز باز مردم ءَ را وش کہ گوشی کہ منی تبا گپ جان، پبلک ءِ تبا گپ جان، بلے آ تلخ آں، تلخیں حقیقت ترا دیما کارگی، ترا چارگی کہ آئی تا منی قوم ءَ را، منی راج ءَ را، منی زمین ءَ را نقصان ہے۔ گڑا اودا اگہ دانشوری بھی، زانتکاری بھی خاموش ہے، آ خاموشی گڑا جوان ہے منی خیال ءَ ایشی ءَ۔ اگہ یا تئی چلائینہ تحریک ءِ تا تئی مز، تئی معاوضہ ترا مرچی نہ رسی۔ اگہ حق ءَ اے گوں سوچ ءَ، گوں مائنڈ سیٹ ءَ، اے تحریک ءِ تا اگہ لیڈری بھی کنگ ءَ، اگہ سیاست بھی کنگ ءَ کہ منا مرچی ایشی معاوضہ برسی، من گوشی باید مرچی یلہ بدم برو ایشی ءَ۔ ایشی معاوضہ آزاد ریاست بدے، اگہ آزاد ریاست نہ دا تو آرا یک جوانیں نظامے بدے کہ آ یک انچیں یک انسٹیٹیوشنے بدے، یا انچیں طریقے بدے کہ آ تئی آؤکیں نسل ءَ بداں، تئی نسل ءِ وسائل ءَ داشت کرت بکن، تئی نسل ءَ را شی آؤکیں چیلنج ءَ داشت کرت بکن۔ جی سنگتاں، چونکہ پیسر ما گپا اتاں کہ بلوچ مسئلہ یا کہ بلوچ جیڑہ پرچا انٹرنیشنل بوگا نہ ایں، گڑا ہمے درگت ءَ پدا ہمے جست ءَ من سیاسی رنگ ءَ چو مارا پسو دے، مئے چاروکاں سرپد کن کہ کامیابیں تحریک ءِ چلائینگ ءِ ہاترا ہما لوازمات یا ہما سنگ و پارسنگ یا ہما ضرورت چی ایں کہ یک تحریک ءَ را کامیاب کن اور کجام تحریک دنیا ءِ تہ کہ بازیں تحریک بوتگ ناکام بوتگ، تاملانی مثال نزدیک ترین کہ تو زورے، انچیں موومنٹ بوتگ کہ آ پدا وت چیزے وھد ءَ چلتگ اَنت، پدا بند بوتگ، گار بوتگ اَنت۔ کامیابیں تحریک ءِ نی ہما فارمولہ چی اَنت اور تحریکانی ناکام بوگ ءِ سبب چی اَنت؟ منی ذاتی رائے ایش انت کہ تحریک کامیاب بیتگاں، ہما دو پیزاں استعمال کرت کناں، دو دورہ۔ یکی ایش انت کہ تو چارے 1910 ءَ، 1910 ءَ دنیا ءِ تہا 15 ملک بیتگاں۔ 1910، 15 ملک ءِ تہا تقریباً سے ملک ایشیا اور افریقہ بیتگاں، باقی دہ بیتگاں۔ گڑا شہ دور ءَ بگرے پدا کہ درمیان ءَ تاں کہ نو انو کہ تو چارے گوں ایشیں، انو تقریباً 198 ملک دنیا ءِ تہا وجود ءَ آتکا۔ اگہ اے ملکانی تہا چارے گیشتری ملک کہ وجود ءَ آتکگاں، آ شہ روس ءِ پرشگ ءَ بعد، مطلب، بیتگاں گوں ایشی ءَ ساری بیتگاں گوں روس ءِ پرشگ ءَ بعد تقریباً یک ملک کوسوو وجود ءَ آتکا، یکے ساؤتھ سوڈان بیتا، یکے ایسٹ تیمور بیتا اور چیزی مطلب ملک بیتگا ایشی ءَ ہپت یا شش ایشی ءَ۔ شاہی ساری ءَ کہ بیتگاں، زیادہ اے ملک ہما ٹیم ءَ جوڑ بیتگاں۔ آ ٹیم ءَ کہ ملک جوڑ بیتگاں، آیانی ریکوائرمنٹ، آیانی طریقہ آ دگہ وڑ بیتگاں۔ اور پدا شیشی بعد آ باز ہما تو چوش زمین و آسمان فرق بیتا۔ ایشی منی ذاتی رائے ایش انت کہ ہر مردم کہ موومنٹ چلائینتا، ہمایاں کہ جدوجہد، من ہرچی کہ من وانتا، منی جند ءِ ذاتی سوچ ء ہمدا مسٹیک ہمدا کرتا، یا غلطی ہمدا کرتا کہ آیاں یہ دوئیناں گڑبڑ کرتا اور آ سرپد بیتگاں کہ ہما کہ بیتگاں موومنٹ کہ کونے بیتگاں، اے بھی دورے موومنٹ ہما حساب ما کناں اور ما کامیاب باں۔ اور آ کہ ہما اولا گوشگا اتوں کہ آئی تہ کانشسنس بیتا اور انٹیلیجنس بیتا، گڑا آیاں تحقیق کرتا، اے کرتا، گڑا آیاں در گتا کہ نا، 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 جنجال کجا ایں، مسئلہ کجا ایں، جیڑہ کجا ایں، گڑا اے سولوشن کشتا اور آ کامیاب بیتگاں۔ انچو گوشتگ ات کہ نو آ روس ءِ مطلب پروشگ ءَ ساری کہ بیتگ ات، یک اے بیتا گوں آ کمیونسٹ بلاک ءَ بوتا گوں، سوشلسٹ ءَ گوں بوتا، آیانی نظریہ بھی تو چاہے نیشنلسٹ بھی بیتگاں، پدا سوشلسٹ بھی بیتگاں۔ ہوچی مین ءَ چار، ہوچی مین تو وت تو نیشنلسٹ ہی بیتگ ات گوں۔ بلے آئی مجبوری ات کہ نوں مانا ادا امریکہ یا آئی ویسٹ آ وڑا سپورٹ نہ کرتگ ات گوں، آ روس ءِ نیمگا شتگ ات گوں ایشی ءَ، گڑا روس آرا سپورٹ کرتگ ات، آئی ہما حساب وتی جدوجہد کرتگ ات گوں، آئی طریقہ ہمایا آ کامیاب بیتگ اتاں گوں ایشی ءَ۔ مطلب باز ملک بیتگ اتاں، گڑا آ کون یا کہ دومی جنگ عظیم، اولی جنگ عظیم، مزنیں ملک شدا جوڑ بیتگ ات گوں ایشی ءَ، روس ءِ پرشگ ءَ بعد انچو ڈائریکٹ چیزے ملک جوڑ بیتگ ات۔ ادا کہ در اتکگ اتاں۔ نوں مطلب ایش کہ شاہی بعد کہ پدا بیتگ اتاں، آ کم ملک جوڑ بیتگاں۔ آیانی تہ من ہرچی کہ وانتا، من ہرچی کہ تجزیہ کرتا، چارتا، آ درسانی تہ یکیں جیڑہ بیتا۔ مطلب مشرقی تیمور ءَ تو زورے، کوسوو ءَ تو زورے، اور تو ساؤتھ سوڈان ءَ زورے، ایشانی تہ زورے گوں، ایشانی تہ ہمے بیتا کہ سرا انچو کہ مئے انو جدوجہد چلگ ءَ، ایشانی تہ دو مائنڈ سیٹ اتکگاں، دو مکاتب فکر اتکگاں۔ یکے ہمے بیتا کہ آیاں جدوجہد کرتا، آیاں وتی مسئلہ دنیا ءِ مسئلہ سرپد انت۔ ما زور، طاقت، قوت، بس ہمے وڑا مزن مزنیں گپ و مزن مزنیں وچنے سرا کہ ما اے وڑا کناں۔ مشرقی تیمور ءَ ہمے بیتگ۔ ایشاں جدوجہد کرتگ ات، بلے ایشانی تہ دومی کہ آتکگ شنانہ گوشماو، آئی اور آئی گروپ ءِ تہ چیزے انٹلیکچوئل بیتگاں، زانتکار بیتگاں، اے تجزیہ کرتگ ات۔ اور شنانہ ءَ بعد آئی کہ گروپ ءَ کرتگ ات، ایشاں باز انچو جنگ آلاں کرتگ ات، جنگ داتگ ات، پدا جنگلانی تہ ایشانی مردم بیتگاں، اے جاتگ اتاں، گڑا اودا قابض ءَ چون کرتگ ات، دنیا ءِ تہ ہمے سوج داتگ ات گوں کہ اے سوشلسٹ آں، کمیونسٹ آں، ایشاں اے ہرچی کہ امریکہ بیتگ ات گوں، اے ویسٹ ءَ بیتگ ات، ایشاں سپورٹ نہ گوشت، جنش، ہرچی جنش بجنش ایشاں۔ پدا آئینی ہما طریقہ چو ہما نے کہ وتیگا پدا شنانہ کہ آتکگ ات، آئی گڑا سرپد ات، آئی ہمے کہ یکے بابا مارا کوئی سوشلزم کار نے، ما وتی مسئلہ تے کہ دنیا ءِ مسئلہ نہ کناں، اے مارا جاناں ریاست ءِ قابض ءَ ما کامیاب نہ باں۔ من چو سرا گوشتی گڑا ما سینٹک آئینی ءَ 50,000 مردم جنگ بیتا، یکے آوازی نہ چست نہ کرتگ، کس ءَ گپی نہ کرتگ۔ ایشی تو 160 یا 90 مردم جنگ بیتگ سینٹا کروز ءَ، بلاہیں یک انٹرنیشنل ایشو جوڑ کرتگ گوشے۔ پدا ایشی دنیا ءَ کہ ما آ پروپیگنڈا ریاست کنگ ءَ، ما آ سوشلسٹ یا ما آ دومی بلاک آں یا ایشی آں، گڑا آیاں وتی سپورٹ گتگ ءَ، وتی مسئلہ کرتگ ءَ ہر جاگہ ءَ، تاکہ ما کمزوری ضرور ہما دنیا ءِ حالات ہما حساب ءَ وتی کار کرتگ ءَ۔ حالانکہ آئی قربانی بھی کنا داتگ، ایشی دور ءَ باز کم بیتگ، بلے آیاں وتی ملک آزاد کرتگ۔ کوسوو ءَ تو چارے، کوسوو ءَ بھی سرا ہما وڑا اتاں گوں کہ ہمے طریقے کرتگ ات، ہما کونیں پدا نوکیں طبقہ اتگ ات، ایشانی تہ یک گروپے در اتگ ات، انٹلیکچوئل اتاں، زانتکار اتاں، پوہیں مردم اتاں، آیانی تہ کانشسنس است ات اور انٹیلیجنس است ات۔ آیاں بھی گڑا وتی جیڑہ کرتگ ات کہ مارا وتی مسئلہ تک انٹرنیشنل مسئلہ کنگی نہ، دنیا ءِ مسئلہ کنگی نہ، ما کامیاب نہ باں۔ تہا بی بی تہا وتی جنجال، جیڑہ ایشاں کم کنگی ہے۔ ہرچی کوشش کنگی اور اے کنیں۔ اے بیتگ ات، تئی ساؤتھ سوڈان ءَ بیتگ، اودا بیتگ ات، ایریٹیریا ءَ تو چارے۔ مالا اے درسانی تہا ہمے حساب ءَ یک کہ موومنٹ بیتا، دو طبقہ بیتگاں۔ یکے ہمے بیتا پرشت و پروش کن، جنجالاں وتی زیادہ کن، قابض ءِ ہما مائنڈ سیٹ ءَ بزوگ ءَ تحریکانی تہا آ کنگی ہے۔ دومی گروپ بیتا، گڑا ایشانی تہا کانشسنس بیتا، انٹیلیجنس بیتا، ایشاں کوشش کرتا، وتی جیڑہ کم کرتگاں، دشمن ءِ جیڑہ زیادہ کرتگاں، وتی دوست زیادہ کرتگاں، ڈنی ملک ءَ وتی دوست زیادہ کرتگاں، ملک ءِ تہا وتی دوست زیادہ کرتگاں۔ ایشاں گڑا ایشاں یک آزاد ریاست جوڑ کرتا۔ منی اند مئے گنو تو چارگا ئے گوں، مئے گتا 70 ءَ بھی دوران ءَ بیتگ ات گوں، منی خیال گوشی اودا بھی مزنیں قربانی بلوچ ءَ داتگ ات گوں ایشی ءَ۔ آ ٹائم ءَ چلو آ بلاک اتاں، آ ٹائم ءَ بھی پاکستان ہمے پروپیگنڈا کرتگ کہ روس ءِ حمایتی آں، روس ءِ اگاں ڈن ءَ وست ءَ، ایشی ءَ تو ہنری کیسنجر گوشتگ ات کہ من ءَ بلوچ تحریک شہماتی بجن، ما نہ منی کہ تحریک است ایشی ءَ۔ مرچی بھی پاکستان ہما پروپیگنڈا کنگ ءَ۔ باز مردم بیت کن چار کار کن، من نہ گوشیں بالکل نوجوان قربانی دیگا ہیں، بلوچ پسگ قربانی دیگا ہیں، بلوچ ہما اگاں پہ کئی ہما ایتھکس کہ کائیں دنیا ءِ ہپت ایتھکس آنی تہا یکے بہادری، یکے دروگ نہ بندگ، یکے وتی گپ و زبان ءِ سرا اوشتگ۔ اے درائیں جاگہ ءَ تو چاہے امریکہ ءَ چارے، ویسٹ ءَ چارے، دنیا ہر جاگہ ءَ چارے، ایتھکس ءِ تہ باز ملکانی درمیان فرق ءَ، بلے چیزے است کہ بہادری ہر جاگہ است۔ آ بہادر ءِ قدر ءَ کن، بہادر ءِ، بلے بہادری ءَ را و زانت ءَ را یا سوری، بہادری وتی اے انچو بہ بی کہ تئی قوم ءَ فائدگ بداں، تئی سرزمین ءَ فائدگ بداں۔ اے وڑ مہ بو کہ تو تئی ہما حرکت، تئی ہما کار آ تئی جند ءِ قوم ءِ خلاف ءَ استعمال بہ بی۔ باز جاگہ بیت کن، باز مردم نہ زان، اگر ترا حماس ءَ تو چار، باز جاگہ ریاست کائیں وت انچیں کار کناں، وت انچیں طریقہ کناں کہ آ تئی جدوجہد ءَ تہ جنجال کناں، یک تو مائنڈ سیٹ تئی کارا ایشی ءَ دگہ دومی ہمے وڑیں کار کائیں کناں۔ حماس ءِ جند و جوڑ کرتگ ات، اسرائیل ءَ جوڑ کرتگ ات، اسرائیل ءَ جوڑ کرتگ ات حماس کہ میں یاسر عرفات ءَ کاؤنٹر کنی۔ یہ پچے یاسر عرفات ءِ پالیسی جوان ات، یاسر عرفات ءَ یک جوانیں ویژنے است ات، گوں یاسر عرفات حالا روس ءِ ایشانی بھی کا مردنی حمایت نہ کرتگ، گوں آرا کنی، آئی آرا جوڑ کرتگ ات، حالا آئی بھی داتگ ات۔ چیچن انت چارے، چیچنانی موومنٹ کہ بیتگ، چیچنانی تو موومنٹ ءَ مزنیں خودکش بھی کرتگ، مزن مزنیں کار بھی کرتگ، دنیا ہمیں یورپ ءَ کہ ریڈیو یورپ جوڑ بیتگ، آ تو چیچنانی بوتگ کہ ما چیچن ءَ سپورٹ کناں، روس ءِ خلاف ءَ کناں۔ بلے روس ءَ کہ آتکگ ات آخری آوانی تہ انچیں کار کو کہ آئی جند جدوجہد در گرک کو ایشی ءَ پدا ما کہ مطلب مثال ترا ہنو دئیں، انچیں کار انت کہ جاگے ءَ باں یک تحریکے خاص کر پولیٹیکل پارٹی انت، پولیٹیکل پارٹی را ہر کس انت کہ چیزے اودا ملیٹنٹ گروپ بھی ہستاں کہ آ انٹرنیشنل ہما آرڈر ءِ تحت کار کناں۔ باز جاگہ کولیٹرل ڈیمیج بھی، ایشی ءَ بالکل ما اعتراف کنی، منی، باز جاگہ ءَ ہنچیں کار بھی کہ ریاست کن دومی کناں۔ آئی تو کس نام ءَ نزاں کے کے کو چی کو ایش باز جاگہ بیتگ اے وڑی چے۔ بلے ہما پولیٹیکل پارٹی کہ آ باندا ریکگنائز ہیں، آرا درو دنیا ءِ جاگہ رو گپی جاں، دنیا ءِ باز جاگہ نشت کن، آ پرچا وترا لائبلٹی جوڑ کن۔ منا مثال ترا دی، انو تو کشمیری انچا، کشمیری خودکش حافظ سعید ہیں کہ یکی اور دگہ دومی ایشانی گروپے کہ ایشاں کرتگ۔ آ تو لائبلٹیز جوڑ انت۔ دنیا ءَ ہنچو کرتا کہ پاکستان باری رو حافظ سعید ءَ جیل کن، باری رو ہما دگہ دومی کہ ایشانی گروپے کہ است آرا داری نو انو گوشی سوج افغانستان ءَ را گوشتگ کہ سراج حقانی یو کہ شما ایشرا بزوری کہ منی سر دباؤ ءَ آئے گئے۔ مالا لائبلٹی جوڑ بیتگ ایشی ءَ۔ تو ہنچی کار کنے کہ آ تو باندا وت بھی لائبلٹی جوڑ بے اور تو وتی تحریک ءَ درا لائبلٹی جوڑ کنے۔ ما بالکل مئے اختلافات گوں ہر پارٹی است، ما گوشاں پارٹی ملیٹنٹ بھی کنگا آیاں، آئینی طریقہ جوان بیتگاں، بیت کہ کسانیں ڈومیسٹک حوالے ءَ نقصان بیتا، مارا باز چیز بیتا گوں، بلے اگہ دری حوالے آئینی پچس شر بیتا، دومی ءَ گڑا آئین تو چیا خراب کنگا ئے گوں، آئین ءَ تو چیا محدود کنگا ئے ایشی ءَ، آئین ءَ تو چیا دنیا ءِ واسطہ لائبلٹی جوڑ کنگا ئے ایشی ءَ۔ تو چی گوشے؟ ہنو حافظ سعید ایں۔ پاکستان گوتی درا زور ءَ بجن۔ حافظ سعید ءَ دنیا ءِ تہ یکی کہ یک ملکے گوں حافظ سعید ءَ ملگ ءَ تیار بی، ما ترا سوال کنگ ءَ۔ یا دگہ، اے دگہ کہ ایشاں بلب بنائیں خودکش کرتا، اے دگہ چیز کرتا، گوں ایشاں کے تیار بی گوں ایشی ءَ؟ تو کس آئی ءَ تیار نہ بی، بلے ہمے کشمیر ءِ تہ بھی موومنٹ است بوتگاں گوں، اگہ ہرچی بیتا گوں، یا کہ تئی ہمیشہ ءِ تہ بیتا گوں، مشرقی تیمور ءِ تہ بوتا، شنانہ بیتا، شنانہ جنگ کرتا گوں، آئی پارٹی ءَ بھی جنگ کرتا، یعنی کہ جنگ کرنا، جارج واشنگٹن ءَ بھی جنگ کرتا۔ جنگ کو تو حق سا کرتا ہے، وتی دفاع ہر قوم حق ہے، انٹرنیشنل لا ترا یا آرڈر داں، بلے جدوجہد ہنچو کن کہ تو وترا آئسولیٹ مکن۔ دشمن کوشش کن وترا آئسولیٹ کنی، دشمن کوشش کن وتی جدوجہد ختم کنی۔ تو پدا وت کا ہم دشمن چالانی تا یا دشمن دشمن تو وت پچا ہمیں خلیج پیشہ بیتگا۔ خلیج ءَ ترا کشگ ءَ تنہا کنی، ڈن ءَ ویسٹ ءَ ترا تنہا کنگ ءَ۔ مارا تو معلوم کہ ما تو ہمشی ءَ باز چیز ءَ ما نوں گپ جنگ نہ لوٹگاں گوں، و کوشش کنگ ءَ پارٹیانی تہ وت ما وت مئے ڈیبیٹ چلگ ءَ، گڑا ہمودا ما تو باز گپ کن کہ تو امریکہ ءَ تہ نوں چی کنگ ءَ، برطانیہ ءَ تہ چی کرتہ پاکستان ءَ، اور ما یہ بھی گپ نہ کہ پاکستان ءَ چونیں گیم ءَ کنگ ءَ ایشی ءَ کہ ما اے چیزاں نہ داشت وقت ءِ سر ءَ، ما تو باز بلائیں جنجال مشکلات بھی تحریک ءِ تہ بالکل کناں، باز مردم ترا کسانیں لیول ءَ کن، بلے ما گوشاں باید مئے تہ کانشسنس بہ بی، انٹیلیجنس بہ بی، ما وتی جنجالاں جوان حل کنگ ءِ کوشش بکناں۔ ما مزید آئیں زیادہ مکناں، دشمن لوٹی کہ آ زیادہ بہ بن، دشمن لوٹی کہ تو ہما وڑا کار کن کہ ایشی ءَ منی ہما مفاد ءِ واسطہ برو، من ترا تنہا کنی، انچو کہ تاملانی ءَ، تاملانی ءَ اگہ تو پرابھاکرن ءِ جند ءِ تحریک ءَ وانے، پرابھاکرنی جند ءِ بارے ءَ ہمے تئی امریکی ءَ لکھتا، تئی ویسٹ ءَ لکھتا، مخلوق ءَ ما وانتا ای بارے ءَ، آ تو باز ایمانداری بیتا، حالاں جند بلائیں سرمایہ داری بیتا۔ اے مچنے چہ مندر گیشتری ہمیشانی بیتگا سری لنکا ءِ تہ باز بلائیں دولت والا و مال والا مردمی بیتا۔ بلے آئی کہ تحریک ءِ تہا آ ایماندار بیتا، مخلص بیتا، آئی تہا مورلٹی بیتا، ایتھکس بیتا، بلے آئی دو غلطی بلائیں کرتگ ات ایشی ءَ۔ یک غلطی یے کرتگ ات گوں کہ وتی جند ءِ قوم ءِ تہا اختلافات رائے برداشت نہ کرتا۔ ہر مردم آئی خلاف ءَ تنقید کن یا آئی غلطیانی سرا سوال کن، مزن برو مردمان جان، برو مخلوق ءَ وتی خلاف کن، وتی قوم کو۔ دومی آرا سری لنکا یا انچو کرتگ کہ انٹرنیشنل حوالے آرا تنہا کو۔ ایشی ءَ آئی مسئلہ ءَ وتی دنیا ءِ مسئلہ جوڑ کرت نہ کو۔ آئی انچیں کار لیتیں کو کہ آئی ہمیشہ نا دنیا ءَ ایکسپلائٹ کنان کو، ایشی ءَ ترا دنیا ءَ تارک کو۔ آئی اے چیز ءَ سرپد نہ بو، لیڈری ءَ تو بلے انو مرچی تحریک ناکام بو۔ آئی جند ءَ وترا بھی جنائیں، تو تیز فیملی بھی جنائیں، بلے مرچی ہما مردم کہ آئی سوال چست کرتگ ءَ ہر روچ، مرچی تو تامل ہمایاں نہ منگا ہے کہ ہمایاں تو وقت ءِ سرا تو آواز چست کرتگ بیت کہ وقتی طور ءَ باز چیز باز مردم ءَ را وش کہ گوشی کہ منی تبا گپ جان، پبلک ءِ تبا گپ جان، بلے آ تلخ آں، تلخیں حقیقت ترا دیما کارگی، ترا چارگی کہ آئی تا منی قوم ءَ را، منی راج ءَ را، منی زمین ءَ را نقصان ہے۔ گڑا اودا اگہ دانشوری بی، زانتکاری بی، خاموش ہے، آ خاموشی گڑا جوان ہے منی خیال ءَ ایشی ءَ۔ اگہ یا تئی پارٹی ءِ تہ بی بی، من بی بی، منی پارٹی ءِ تہ بی گوں یا دومی پارٹی ءِ تہ بی گوں، من گندی غلطی ہستے یا کجا ہستے، پہ خاموش تو مہ باں ایشی ءَ، جو کوشش کناں جوان کناں چیز ءَ۔ آ خاموشی وت یک بلاہیں قومی جرمے منی خیال ءَ۔ جی سنگتاں، چونکہ تو گپ ءَ ات کہ باید ہما کہ تحریک کہ جنگ کنگ ءَ یا کہ آجوئی جہد کنگ ءَ، آ باید دشمن ءِ چالاں سرپد بہ بی پیسر ءَ، دشمن ءِ چالانی شکار مہ بی تو زوال مہ بی، بزاں آئی دست ءَ کار بندگ مہ بی۔ بلے دومی نیمگ ءَ ما گندگ ءَ ایں کہ سوشل میڈیا چونکہ مئے جند ءِ دست ءَ بلوچانی، کہ بلوچانی دگہ میڈیا و نے، ہمے یکے سوشل میڈیا ءِ تہ فیس بک ایں یا کہ ایدگہ دگہ ہرچی کس کہ کار بندگ ءَ آں۔ اے میڈیا ءِ تہ ما گندیں کہ ہما کار کہ ریاست ءَ را فائدہ دئیگ لوٹگ ءَ ایں، ہما مئے تنظیمانی، پارٹیانی، آزادی پسندیں پارٹی، توری کجام پارٹی ءِ تہ بہ، شمئے بہ باں یا کہ بی این ایم بہ باں یا دگہ بہ باں، درائیناں ما گوشگ ءَ اوں کہ اے کار ءَ کنگ ءَ ایں، یکے دومی ءَ را زاہ ءُ بد کنگ، ایون کہ اے حد ءَ تک استیں کہ کسے اگہ فیک نامے استے، پرسنل زانت ءِ ریئیکشنری بی تو آئی اصلی نام ءَ گوشی گوں کہ تو پلانی ئے نا۔ اے ہما کوڈ و ایتھکس اور اے چیزانی کنٹرول کنگ، ایشاں شما چون گندگ ءَ؟ ایشاں شما، منی بالکل تو صحیح گوشتگ ءَ۔ ما گوشگ ءَ کہ لکگ، منا دلیل ءَ گوں گپ کنگ، وتی جیڑیانی سرا اے باز ضروری ایں شے۔ یک دو طریقہ واں۔ یک ایش انت کہ تو گوں دو پارٹی باں، منا یا سے بلوچستان ءَ کہ وت ما وتا ننداں ضرور ڈیبیٹ ءِ، ڈسکشن ءِ، وتی مسئلہ ءِ، جنجال ءِ اودا ننداں۔ اودا نبی ضرور تو گڑا اوپن کائے تی، اوپن چی آں؟ پلیٹ فارم ہمیشہ سوشل میڈیا ایں۔ نو سوشل میڈیا ءِ تہ بدقسمتی ایش انت کہ سوشل میڈیا را خاص کر فیس بک ایں یا کہ ایش ایشانا گوشن کہ رویہانی کوکین آں باز جاگہ اے ہما چوش ڈوپامین بیت کہ من جند، ڈوپامین ایشی تہ ہما کہ است انت کہ رویہانی کوکین مطلب نشہ، ایشی تہ ہما نشہ بھی عنصر است کہ یک گشتہ باز مردم ایشانی تہ ہیل کن۔ اچاری درے روچ آئینی گڑا پدا ما طریقہ رویہ ایشا کسانی پوسٹ یارا بھی تکلیف ہوتا، پس کسانی پوسٹ یا گلا بھی ایشی آئیں گڑا آ تو سرپد بے کہ آ ہما کہ یکی افین، ہیروئن یا کوکین، آ گڑا بس ہما یادی ایشی آئیں۔ اے وڑیں بام ایشی آئیں ہر جاگہ بیتگاں ایشی آئیں۔ بلے اے چیزا مارا کوشش کنگی ایشی چیزا درائیگی ایشی۔ باقی یک کاری کہ تو وت گوشگا کہ مارا دگہ میڈیا نی۔ مئے میڈیا ہمے سوشل میڈیا ایش انت۔ مطلب مثالے دئیں ایشی ءَ، من اے نہ کہ تو چیزے جند ءَ ختم کن یا ای جند ءَ گوشے کہ نا، نو ایش ما اے مینز ءَ، اے ذریعہ استعمال نہ کنیں۔ ہمیدا فٹبال کہ مرچی دنیا ءِ تہ مشہور ترین اور باز ہر مردم فٹبال ءَ گوشی ما لائک کن تو آ کوشش کنگ ءَ کہ جوانیں گوشی گیم ایش انت۔ فٹبال چون آتا؟ آئی اگہ تو ہسٹری ءَ چارے، آ اولی سرا شروع بیتا 2000 سال ساری چائنا یا کجو آرا گوشتگش۔ من آودا بھی آرگنائز نہ بیتا، جوانیں وتی شیپ ءَ نہ بیتا، پدا اودا بیتا، پدا ادا آتا برطانیہ ءِ تا، برطانیہ ءِ تا چاردہمی صدی ءَ۔ ایشاں ادا گڑا کہ فٹبال کہ گیم شروع بیتا، ہر وقت آخری ءَ جنگ، جدال، یکی دومی ءَ کشگ، یکی دومی ءَ جنگ، ہمدا ختم بیتا۔ گڑا ادا ایڈورڈ ون ءَ اور آئی دومی مشن ءَ ایشاں بین جتگ ات، پابندی جتگ ات کہ ایشاں ختم۔ پدا لاسٹ ءَ 19ویں صدی ءَ آتگ ات، ہمے فٹبال آتگ ات۔ گڑا ایشی تا ادا ایشاں ہمے پبلک اسکولاں بوتگ ات اور دومی جاگہ گڑا ایشاں چون کرتگ کہ مارا فٹبال ءِ جند جوان ایں، فٹبال ءِ تہ قانون کارگی ایں، مارا رول کارگی ایں، مارا فٹبال ءِ تہ کنگی، گڑا اکا رول ءَ نہ منی، ہر تو سزا دے، ہر کش ءَ نیلے۔ گڑا پدا ہمدا ایشاں آرتگ ات گوں کہ ایک کھلاڑی باں، ادا ریفری بی، ادا گول کیپر بی اور حقا فاول کا، آئی سزا یکی ایش کا، مطلب اے درا قانون، پرچہ ہما فٹبال جن جوانے کہ تو شا ختم کرتے ایشی، مطلب قانون، رولز، ریگولیشن، آ ضروری ہیں ایشی، آ کہ کایاں ہمیشی تو چارے پدا گوشگا ہرچی کہ تو ہنو ملکانی حساب چارے گوشیں۔ اگہ ملکی بی باندا، آ ملکانی تہ بی رول نہ بی، ریگولیشن نہ بی، آ ملک دیما نو شت نہ کناں ایشی، آ چلت نہ کناں گوشیں، آ ریاستی چلت نہ کناں، دومی چلت نہ کناں ایشی۔ گڑا مارا ادا ایشی تہ فیس بک یا دومی چیزیں، تو ہمدا چہ پاکستان ء سوشل میڈیا یا کہ پاکستان ء جند ء الیکٹرانک میڈیا ء کاں یکی دومی ء زاہ دیاں، یکی دومی ء الزام جناں، کس گوش، یکی دومی ء ہچی نہ گوشی، نہ رول یا نہ ریگولیشن یا اور نہ اودا ہما ایتھکس و ہما کوڈ آف ایتھکس ء فالو کنگا یاں۔ بلے ہمے پاکستانی مردم کہ آیانی سرا یک الزام جن، برطانیہ ء ہمے اے are Y ایشانی چینل دو گشتاں جرمانہ کنگ بیتا گوشیں۔ ادا ویسٹ ء تو قانون ء یکی یکی را غلطیں الزامے جاں، چہ آیانی ہما پروسیس ہم گوستگ۔ اے are Y چی سرا جرمانہ کنگ بوتا؟ اے are Y آں چہ دیمے الزام جتگ ء ادا وتی مخلوق ء را ایشی آں، آئیشاں شتگ ء کورٹ ء شتگ ء تو کورٹ ء پدا ایشرا جرمانہ کرتگ ات کہ تئی کئی مردم ء را ارجان ء دئیگی ایشی قانون استاں ضرور۔ آؤ، یس، امریکہ ہم استاں۔ ہرچی اے میڈیا ء است تو بس اکثر ہر الزام ء جنے، یک اکثر ہرچی نہیں تو جوانی نہیں ایشی۔ مارا باید انت نوں کنگی، ما اولسر ایشی کہ ہمے سوشل میڈیا یا دومی ء وتی قومی مفاد ء خاطر استعمال کناں اور کوشش کناں کسانی اگہ یک کرا ڈیبیٹ بی، ڈسکشن بی، ما تو صحت مندیں اور اے وڑیں ڈیبیٹ ء بالکل ویلکم کناں، جوان ہے۔ مئے سرا ہست، ذاتی حوالی ء بی، پارٹی حوالی ء بی، دومی بی، باید مردم تنقید کا ایشی ہے۔ اور بلوچستان ء پدا تحریک ء تا یک بدقسمتی گوشے گوں یک مارا تا یک مائنڈ سیٹے آتا گوں، یک ہنون من گندگا، یک مائنڈ سیٹے آتا کہ جی اے گوشی کہ بس من، یک چاہے لیڈری بی، چاہے پارٹی بی، آ گوشی بس مانو، بس مان، بس ایشرا آزاد کنی، آئی تو ذہن تا ساری یک چیزے جوڑ کرتا، یکے جوڑ کرتا بیت کہ ما بلوچستان کنگ بی۔ آ ساری جوڑ ہے، ایشی ذہن تا ایشی۔ یکے ابھی بیت کہ اے جوڑ کرتا کہ ما بلوچستان ء عربانی گوڑا ہما شیخی جوڑ بی ایشی۔ یکے جوڑ کرتا بیت کہ ما ماؤ جوڑ بی۔ منا ما اے مائنڈ سیٹ ء مارا کشگی ہے۔ منا ما یکے ایش ہے، دومی یکے ایش ہے کہ ما، دومی پارٹی ختم ہے، ہمیں انتظار ہے۔ حق ایش ہے کہ دومی پارٹی ختم ہے، دومی کمزور ہے، بس من ٹیٹ ہو ایش ہے۔ اے مائنڈ سیٹ پاکستانی اے کمپٹیشن کو وت مہ وت ء زیادہ چی ہستیں؟ کمپٹیشن بالکل وت مہ وت ء داتا، آئی داتا بھی ہمیں وڑا کرتا، آ تی مائنڈ سیٹ انچو جوڑ کرتا، نو ہمیں مائنڈ اے، اے بالکل یوک سیاسی من گوشگا ہوں، بلوچ ء، شما سیاسی انچوشی، ادبی انچوشاں، سماجی انچوشاں، یوک اے نہیں کہ سیاست ء تھا آزادی پسند پارلیمنٹرین بگند، یا کہ ادب ء تہ بگند، یک مائنڈ سیٹ جوڑ بوتا کہ ہر یکے کمپٹیشن مقابلہ وتی جندے گوں دومی ء۔ بالکل۔ آنو مطلب ایش تو ہمیں بلوچستان ء چا پدا یکی ایش کہ ہنو اگہ لیڈری بی بی ہنو نے دوران گوں یکی ایش من گوشگوں کہ من کائیں کامیابی کنی ایش بابا جدوجہد یک ٹیم بی ہمیں بلوچ جدوجہد سرا، 70 ء گوشے، جدوجہد کہ چلگا ہے گڑا سلے گریسن کہ امریکے بی کہ تحقیق اداری من گوشت نہ کنی ایش منی کرا چو پروف ہی نیست نیچے، بلے باز زانتکار یا وانندہ ایں و پوئیں مردے یا آئی آتکگت کتاب لکھتگت۔ اور آئی کتاب تہ داتا بلوچستان ٹرائیکا، بلوچ سیاست میں ٹرائیکا ہے سر۔ یہ ٹرائیکا ہرچی کا ہے کہ مطلب بلوچستان اگے آ ٹائم ہمیں گتا کہ سے ہمیں ٹرائیکا ہرچی کا بلوچستان واہند ہیں، ہرچی ہستے ہمیں ٹرائیکا۔ ٹرائیکا ہے تے کہ نواب خیر بخش مری، سردار عطا اللہ مینگل اور غوث بخش بیزنجو۔ بابا بلوچستان و ہستیں۔ تحریک و ہستیں، قابضی و ہستیں، ٹرائیکا کجیں؟ مو ٹرائیکا شت، ٹرائیکا اگہ جوانیں کاری کرتو بی شو، خرابیں کاری بی کرتی شو ایشے۔ تاریخانی تا گوشگا کہ مردمان کہ ہما کہ پوئیں مردم با، سرپدی مردم با، اے تحریک کے چلائنا، تحریک تا تئی موز، تئی معاوضہ ترا مرچی نہ رسی۔ اگہ اکا اے گوں سوچا، گوں میں مائنڈ سیٹا، اے تحریک تا اگہ لیڈری بی کنگا ہے، اگیں سیاست بی کنگ ء کہ منا مرچی ایشی معاوضہ برسی، من گوشی باید مرچی یلہ بدم برو ایشی ء۔ ایشی معاوضہ اور تحریک ء 50 سال بعد ہسٹری کہ لکھگ بی ایشی ء۔ 50 سال بعد گڑا تئی ہر شری ء بی ترا جواب ء ترا دئیگی ء ناوگیں نسل ء را آ ترا داں اور غلطی ء جوانیں آگے ہمیں ٹرائیکا ء تا جوانیں کار کرتے، مقابلہ مہ بوتے، چی مہ بوتے، باید مرچی بلوچستان آزاد بیتے۔ آیا ما ہمیں کہ جنریشن کہ میں یہ جنریشن ہے، یہ دو درا بھی ہما آخری اسٹیج آیا، 10 سال، 20 سال بعد منا نہ لگی کہ ایشانی تا باریں کہ یکی را کرونا ہی کشی، یکی را دگہ تیری کشی، یکی را دگہ چی کشی، میری ما انسان، انسان را موت ہست انت، آب حیات ما کس نہ وارتا ایشیں۔ گڑا چون کناں؟ آیا آؤکیں نسل ءَ بھی ہمے غلامی ءَ دیاں، آؤکیں نسل ءَ بھی ہمے پاکستانی طرز ءِ سیاست ءَ دیاں، یا آؤکیں نسل ءِ مائنڈ سیٹ ءَ ہمے وڑا جوڑ کناں، یا کایاں انٹیلیجنس کناں، اے کاراں جوڑ کناں۔ قوم ءَ را اگیں یکے رو، اے لیڈر بھی رو، اے رو، قوم ءَ را نسل یک، وتی جنریشن ءَ را، آؤکیں جنریشن ءَ را یک اول بوت کنت تو وتی یک آزاد ریاستے بدے۔ اگہ آزاد ریاست نہ دات تو آرا یک جوانیں نظامے بدے کہ آ یک انچیں یک انسٹیٹیوشنے بدے یا انچیں طریقے بدے کہ آ تئی آؤکیں نسل ءَ بداں، تئی نسل ءِ وسائل ءَ داشت کرت بکن، تئی نسل ءَ را شی آؤکیں چیلنجاں داشت کرت بکن۔ گڑا تو نوں کامیابی ضرور آئیتا۔ گڑا ما گوشگا ایں کہ ضرور ذرائع است کہ ما اے مائنڈ سیٹ ءَ چون ختم کناں، مارا ڈیبیٹ کنگی بی، ڈسکشن کنگی بی، یک دومی کہ ما کار ءَ چون ٹاہیناں۔ اے ہما چی گوشاں، اے چیزاں فکس چون کناں، اے فکس تو کنگی ایں یک کر نہ یک کر، چو یک ہاں۔ او نے چون ءَ، صحیح گوشے، کشک کہ تو اگاں چارے جدوجہد ءِ جند پہ زانت بی نہ، جدوجہد انچوش کہ بازیں انچو ما مثال داتگ تو یک مراگشے ءِ تہ پیسرا کہ میر مہراب خان ءَ فرض کن آئی ءَ زانتگ کہ انگریز ءِ دیما ما جنگ بکناں، گوں وتی لشکر ءَ ما جنگ باں، ہلاس باں، بلے آرا وتی زند نہ، جدوجہد زندگ کنگی ایں نا۔ گڑا ہمے وجہ چہ بازیں تئی تو چارے صبا دشتیاری ہوں تو مثال ءَ زورے، تو نواب اکبر خانی ہوں مثال ءَ زورے، آئی زانتگ ات کہ من مراں یا من شہید کنگ باں یا من جنگ باں، بلے آرا وتی زند نہ، آرا وتی جدوجہد زندگ کنگی کہ آؤکیں جنریشن یا کہ آؤکیں اوبادگانی واسطہ ہما کار آسان تر بہ بنت۔ تو وت گپ ءَ ات پیسرا انٹیلیجنس ءِ تو گپ ءَ ات کہ تحریکانی تہا یا کہ موومنٹانی تہا ہما زانت اور انٹیلیجنس بہ بی مردم ءَ را کہ وہ تحریکاں دیما با۔ نوں ایشی حوالے ءَ مرچی باندا دور ہتا آرٹیفیشل انٹیلیجنس ءِ، اور ہمیں آرٹیفیشل انٹیلیجنس ءِ طاقت ءِ حوالے ءَ چہ چائنا ءَ چہ پیداکیں اور دو بلاک جوڑ کنگا ایں۔ گڑا اے آؤکیں وہدانی تہا اے جنگ ءَ تو چون گندے؟ اے بلاکاں یا ایشی تو چے سرپدی دات کرت کنے مارا اے بابت ءَ؟ منی جند ءِ ذاتی تجزیہ انت کہ نوں دنیا ءِ حالات کمے چینج بیگ ءَ بیت کن دیما، بیت کن دو بلاک بہ باں، یک نیمگیا چائنا انت و روس انت و ضرور آیانی وتی یک گروپے جوڑ کنگا انت۔ دومی نیمگا امریکہ اور اے نیٹو، اے ویسٹ، اے بیت کن وتی یکے چیزے کنگا ایشی انت۔ اور دومی چائنا ءَ را انو دو چیز ءِ تہا آؤکیں دور ءَ بالادستی بیگا انت اور کہ آ دیما آیگا انت۔ یک یا کنیکٹیویٹی کنگا انت۔ مالا ایشی کہ افریقہ ءَ بگر ایشیا، تک یورپ ءَ روڈ و بائی روڈ آ شما ایشی کنیکٹ کنی۔ آ ایگور باز جاگہ کار کرتا۔ نوں امریکہ سرپد بیگا انت کہ ایشی باز بلائیں گیمی کنگا ایشی انت۔ ہما ڈیٹ، ہما چی گوشے، بچن اس طرح کنگا وام دے مخلوق ءَ را، ڈیٹ ٹریپ کن، مخلوق ءَ را وام دے، پدا پس بچن کن، ہما حساب وتی وڑا کار گر، آ چائنا کنگا انت۔ دومی چائنا ءَ را انت تو گوشگا ات گوں اے آئی، آرٹیفیشل انٹیلیجنس ءِ تہا بھی برتری دیما انو بیت کہ امریکہ است انت گوں دیما 2030 ءَ گوشگا انت کہ اودا ٹوٹل بالادستی چائنا ءِ بیت کن گوں۔ اور آرٹیفیشل انٹیلیجنس انو ٹوٹل امریکہ ءَ اگیں آزادی گتگ ات، آزادی ءَ بعد پدا کہ امریکہ سپر پاور بیتگ، امریکہ ءِ سپر پاوری ءِ دو مزنیں وجہ بیتگ۔ یکے کہ ہما خطہ کہ است امریکہ ءِ، آ خطے ءِ تہا آئی جند ءَ وتی بالادستی کرتگ، آ خطے ءِ درا امریکہ ءَ کہ بوتگ ات گوں آئی گڑا آ ٹائم ءَ وتی ہما خطہ است، خطے ءِ تہا آئی جند ءِ بالادستی است ات گوں ایشی ءَ۔ آ گڑا ہما علاقہ درا آئی ہما کنٹرول ءَ اتاں یا کہ ہما انفلوئنس ءَ اتاں۔ پدا دومی آئی ءِ تہ است آئی انوینشن کرتگ ات، ایجادات کرتگ ات، بلب بلاں ایشی آں، گڑا آئی ءِ تہ باز انو تو چارگا ئے چائنا دیما بیگا انت کہ آئی اے آئی، مطلب انٹیلیجنس، آرٹیفیشل انٹیلیجنس، ادا نوں چائنا ءَ را دیما برتری حاصل بیگا۔ تو انو وت چار کہ مطلب ٹوٹل چیز ہمیش آرٹیفیشل انٹیلیجنس ءِ ذریعہ بیگا انت۔ ہمدا تو انو چارے گوں گوگل ءَ۔ گوگل ءَ را دگہ چیز ذرائع است، مطلب است انت۔ آ تو آرٹیفیشل انٹیلیجنس ءِ ذریعہ بیگا۔ مطلب ہر روبوٹ جوڑ بیگا، ٹوٹل بیگا، ایشی دا نوں ٹوٹل بالادستی چائنا ءِ دیما بیگا۔ نوں اے بھی گندگا، نوں ما گوشاں اے مئے بلوچ ءِ بھی واسطہ جوانیں گوشے۔ نوں دیما ما اگیں یک زندگیں قومے باں، مئے تہ پوہی بھی، مئے تہ سرپدی بھی، ما کوشش کناں وتی جنجالاں کم بکناں اور اے آؤکیں حالاتانی تہا یک کوشش کناں کنسنسس جوڑ کناں کہ چیزے چیزانی تہا ما وتی کار ءَ دیما ببراں اور جوانیں اندازے وتی قوم ءَ یک جوانیں آؤکیں نسل ءَ را جوانیں یک ریاستے بھی بدے ایشی ءَ۔ اے نہ ریاست ءِ گوں چو تو ریاست تو وت چارے گوں دگہ ہمدا ریاست بھی جوڑاں، نہ رول آف لا ءَ، نہ قانون است، نہ اودا چی گوشے انصاف است۔ گڑا آ ریاست تو بھی ناکامیں ریاست ءَ، ایشی ءِ لیڈر کرپٹ آں، بژمان آں، تو ایش اے وڑا تو ریاست کی دیما چلت نہ کن۔ ایشی اگر ریاست وت پاکستان بیت کن، چوشی آرٹیفیشل ریاست تو چلت نہ کن۔ گڑا باندا اے ملک ءَ چو ما اے وڑا گوں طریقے ءَ باید مارا سوچ کنگی کہ ہمے کہ ریاست جوڑ بیتگاں، ہمے بوٹسوانا ءَ چہ افریقہ ءِ تھا اور تئی موگابوے، زمبابوے ءَ چہ۔ زمبابوے ءِ تھا موگابوے نہ انسٹیٹیوشن ءَ آرتا، نہ رول آف لا بیتا گوں، نہ اود اختلافات رائے گنجائش ءَ، بس موگابوے جند ایں، بس ہر چیزیں آ ملک ءَ چہ ہنچو کنگلا تباہ برباد ایں ایشی ءَ۔ ہما آخری ءَ تک ایکا کرپٹ ایں کہ یک لاٹری جوڑ کن، لاٹری بنائینی کہ حق ءَ زر بداں، حق کسی نام ءَ ات، آ زر زر ہمائی ءَ۔ پدا ہمے لاٹری ءَ بھی وتی نام ءَ کن۔ اے وڑیں کرپٹ مردم۔ اے چون کائیں ملک ءَ ہما بوٹسوانا ءَ افریقی ءِ تھا اودا مخلوق ءِ برو اسٹینڈرڈ چہ معیار زندگی ءَ چہ کہ چون بلند ایں ایشی ءَ۔ ادا ویسٹ ءِ، ناروے ءِ، سویڈن ءِ، دومی ملکاں برے چارے ایشی ءَ۔ ایشاں آتا ضرور وتی قومان ءَ وشیں زند آتا، ویلفیئر اسٹیٹ داتگاں۔ مخلوق ءَ را ادا اے پریشانی نہ کہ ما باندا نوکری نہ بی چی بی یا منی ریٹائر بی منا چی بی یا منی زاگار چی بی، منا اسپتال علاج ہی نے۔ آئی تو مئے مخلوق ءَ اودا درا تو در بدر عذاب ءَ ہمشہ۔ گڑا ہما لیڈرانی وجہ بیگا ایں گوں ایشی ءَ۔ اے لیڈر کہ ہمے ماؤ بیتا گوں، حق باز مردم گوشن بیت کہ ماؤ ءِ بھی طریقہ، آئی اختلافات رائے برداشت نہ کرتگیں۔ ماؤ ءِ بعد ڈینگ مایات چائنا ءَ، پرچی چائنا بھی تباہ گوں ایشی ءَ۔ ہر جاگہ ءَ کہ لیڈرانی تا بیتگاں، لیڈر بیتگاں، دانشور بیتگاں یا زانتکار بیتگاں، آیانی تہ فوئی آتا، گڑا یک حسابے آیاں یک دو فیصلہ کنگی تاریخ ءِ تہ بھی انسان ءَ رکا۔ من وت مہاتیر محمد ءِ بارے بھی وانتگ ات گوں بیت کہ بلے آ گوشن کہ من وقتی کہ وت آتکگوں وتی ملک ءِ صدر بیتگوں یا سربراہ بیتگوں، گڑا منی واسطہ دو راہ بیتگاں۔ یک ننگیا ہما مخلوق ءِ کڈیک، عذاب، تکلیف، آئینی ما چارتا ما ننگا۔ دومی ننگا چارتا کہ بلڈنگ گوشے۔ من چارتا کہ منا وتی جند بنائینگی، من تو بلائیں بلڈنگی بھی زرت کنی، من بلا بلائیں کار بھی زرت کنی، من بلا بلائیں چیز بھی زرت کنی، من سے گڑا منی مخلوق ءِ مقدر تکلیف، عذاب، تنگی ایش ایں۔ گڑا آیاں ضرور پالیسی بنائینتا، انچیں پالیسی بنائینتا، انچیں سسٹم آرتا کہ آئیں درو قوم ترقی کرتا ایش ایں۔ تئی سنگاپور ءَ بچارے، سنگاپور ءِ بھی لیڈر انچو آتگاں ایش ایں۔ گڑا آیاں وترا نفی کرتا، وتی قوم ءِ واسطہ یک جوانیں پالیسی بناتے کہ نی نسل در نسل اندرا ٹیٹا ایش ایں۔ نوں ما ہمے ساؤتھ کوریا و نارتھ کوریا ءَ چہ یکیں قوم، یکیں نسل، یک جاہ آزاد بیتگ اتنگو۔ تو برو نوں ساؤتھ کوریا ءَ چہ جی ڈی پی کجا ایں؟ اور معیار زندگی ءَ چہ مخلوق خوشحال ایں، اور نارتھ کوریا ءَ چہ تباہ برباد ایش ایں۔ لیڈر کایاں، اے کایاں گڑا مردمان باید ایں بی کہ شعور بی بی، وترا نفی کن، رول آف لا بیار، تنقید برداشت کن، وتی تہ ایکا مادہ بیار کہ تنقید تئی تہ برداشت بی بی، تئی تہ پپ و جگر ایکا بی بی کہ تنقید برداشت کت بکن ایش ایں۔ اور وت یک غلطی بہ، وتی غلطی ءَ کن، وتی ذاتی مفاد ءِ خاطر قوم ءَ قربان مکن، قومی مفادات خراب مکن۔ اور اے وڑیں کائیں، اے نسلاں، جنریشن تو جنریشن ءَ نقصان دے، اے وڑیں چاہے لیڈر باں، چاہے زانتکار باں، چاہے پارٹی باں۔ اور آ دگہ کہ کائیں، آ درا جنریشن ءَ فائدگ دیاں، قوم ءَ فائدگ دیاں، نسل ءَ فائدگ دیاں۔ مارا آزاد یک ریاستی لوٹی، آزاد ریاست ءِ ساری ءَ پارٹی کہ ہستگ، پارٹی ریاست ءِ نعم البدل ءَ، اور پارٹیانی لیڈر باں، پارٹیانی کیڈر باں، بایدیں آناں سوچگی ایں کہ قومی مفادات مئے اولی ترجیح، قوم ءِ گوں مفادات ءَ منی مفادات بندوک بہ بی، گوں قوم ءِ انٹرسٹ ءَ منی مفادات، لیڈر ءِ مفادات بندوک بہ بی۔ اے نہ کہ لیڈر گوشی کہ بس منی مفادات بہ بی، چاہے قوم دربدر بہ بی، من مخلوق ءَ کوشارینی، مخلوق ءَ جنائینی کہ من وتی ذاتی بس پائدگی یا ضدی یا ذاتی دگہ چیزے الو ءَ وتی سیدھا کنی ایش ایں، گڑا آ کا خراب ایش ایں۔ من گوشی آ چہ پارلیمانی ءَ گنتر ایں کہ پارلیمانی زیادہ زیادہ منی 5 سال ءَ ووٹ ءَ رست سال ءَ کا، من گڑا قوم ءِ نسل ءِ جنریشن ءِ خونانی حساب ءَ چیز استحصال کنگا، من مخلوق ءِ خون ءَ گوں گوازی کنگا، من جنریشن ءِ مقدر ءَ خراب کنگا۔ من وتی باریں چیکا ہزار سال جنریشن کہ آئینی گڑا زندگی ءَ خراب کنگا، یعنی ہما مستقبل ءَ ما خراب کنگا ایش ایں۔ باید مارا سوچ کنگی ایں، مئے رائگی ایں تو مارا درساں رائگی ایں، ہر یکی میری موتی کہ گڑا انچیں کارے بکن کہ آ جوان بہ بی، 50 سال ءَ یکی کہ گڑا تئی ہما نام ءَ یات بکن۔ ما گوشاں کہ یکی را تیری ءَ لگے، ادا سیاست کن تیری لگی موت ایش ایں۔ بابا، تاریخ ءَ تو چارے، یوسف عزیز مگسی ءَ تو کس تیر نہ جتا۔ آ تو وتی موت ءَ وت مرتا۔ خیر بخش مری بھی وتی موت ءَ وت مرتا۔ بلا بلا منڈیلا وتی موت ءَ وت مرتا۔ اے باز جارج واشنگٹن وتی موت ءَ وت مرتا ایشی ءَ۔ گڑا آ پرچا درو دنیا ءِ تہ ہیرو بیتگاں، آ جوان گوشگ با ایشی ءَ باز مردم جنگ بیتا گوں ایشی ءَ، آنی سرا پرچا سوال ءَ؟ باز مردم ءَ ملک بھی آزاد کرتا، ملک ءِ آزادی ءَ بعد آنی سرا سوال کنگا، آنی پدا کون ریکارڈ ءَ چاراں، آنی ہسٹری ءَ چاراں، آنی تاریخی ءَ چاراں، آ تو نسل کہ آ تو کس را پدا معاف نہ۔ بازیں چیزاں چوناہا اگاں ما چاراں گڑا سب کنٹیننٹ ءِ درہائیں ملک یا کہ نہ صرف پاکستان، ہندوستان ءَ تو بچار، بنگلہ دیش ءَ بچار، اے درہا مطلب بے باوریں ملکاں دنیا ءِ تہا، اے درہینانی تہا کرپشن و درہیں چیز زوراوری ہستاں۔ بلے دگہ یک چیزے ترس بلوچ ءَ ایشیں کہ آیا بلوچ اگاں باندا بلوچستان آزاد بو، گڑا پدا خانہ جنگی وڑیں چیزے یا کہ سرداری ایشانی وت ما وتی کہ چوکہ افغانستان بوتگا، اے وت ما وت خانہ جنگی شکار، آیا چوشیں چیزے بوت کرت کن، ایشی پاسیبلٹی ہستیں؟ اے بابت تو چے گوشگ لوٹے مئے چاروکاناں؟ منی جند ءِ اندازہ انت کہ بلوچ ءِ دیم ءَ کہ مستقبل بی، آؤک بی، ما گوشگاں کہ آ نوں ڈیموکریٹک طریقے ءَ بی، بالکل نوں اے نہ کہ خان بیتگاں یا کہ آ بیتگاں، آ تو ہمے ماضی بیتگاں، ہر کسی بیتگاں، گواس آ شتگاں۔ نوں حق کہ آ باید آؤکیں بلوچستان بی، اودا رول آف لا بی بی گوں باید اودا۔ آئی ءِ تا ایک طریقہ ہمے کہ ما گوشتگ کہ ہرچی کہ کامیاب ریاست بیتگاں، ایشی واسطہ ہم ہمے گوشگاں کہ خاص کر ہمے پولیٹیکل پارٹی ہستنت کہ آ جدوجہد کنگا یاں، آ چاہے ہر پولیٹیکل پارٹی بی، آ ہمے چیزا ساری ءَ وتی کوشش کنان کنان کہ ہمے چیز دیما بیایاں اور آ یک ہما آئین بی، مطلب بلوچستان لبریشن چارٹر ہیں یا دگہ باندا پدا تی آئین جو بی، آ ساری ءَ قوم ءِ تا اے مائنڈ ءَ کلیئر کناں کہ آؤکیں بلوچستان اے بی، ایشی تہ کنسنسس جوڑ کناں، آئی تہ ڈیبیٹ و ڈسکشن کناں۔ من نہ گوشاں کہ بلوچستان ءِ تہ خانہ جنگی بیت کن گوں ایشی ءَ۔ ہر ریاست ءَ چاہے سردارے، نوابے، میرے، غریبے، درا برابر آں۔ حق ءِ سرا کہ پبلک زوری، مخلوق باندا زوری، آ وتی ووٹ ءِ طاقت ءَ بہ حکمرانی کن، قوم ءَ جوانیں زندے دات کرت کن، گوں جوانیں کار کن ایشی ءَ۔ آ بہ ایشی ءَ۔ مارا بلے اے کار انوں من گوشگاں کہ ما زیادہ تر ذمہ داری آ پولیٹیکل پارٹیانی ہستنت کہ آ جدوجہد کنگا ایں، قومی آزادی واسطہ قربانی دیگا ایں، ہرچی کنگا ایں، آ باید آ وت ما وت کوشش کنن کہ ہمے چیزاں ریاست پروپیگنڈیا زائل کنن اور وتی جنجالاں کم کنن۔ اے ریاستی ہمے مائنڈ سیٹ کہ آ گوشی مارا ختم کنی، آ گوشی مارا ختم کنی، ما کس را ختم نہ کنیں، یکی دومی ءَ گڑا ختم کناں۔ جدوجہد جمعی حوالے ءَ آخر کار کہ گڑا اے دوران ءَ اے کہ طریقے ما کناں، گڑا آ جدوجہد ءَ را نقصان بی، یا قوم ءَ را نقصان بی۔ ما یکے ما وتی طاقت، ہمے طاقت ءَ آ گوں دوئیں دستاں وتی لوٹگ ءَ بلوچستان ءَ را قابض۔ آ دوئیں ہر نیمگ ءَ، ہر انٹیلیجنس ایں، آئی ہر ادارہ ایں، آ درا یک پیج ءَ آئیں پنجابی ایش ایں کہ بلوچ خلاف ءَ چہ ہر جاگہ اور مارا پدا ہمے داتا یکے و ہمیشانی بیک مردمانی سرا مارا پدا داتا وت ما وت انچو کرتا ایشی کسان کسانیں جنجال دور دے، پدا ہمے کسانیں جنجال ہم گت نہ کہ ایشاں بیا پدا مزن کن کہ تئی ہما چی گوشے ٹوٹل ہما ایفرٹ گوشے، تئی ہما جدوجہد گوشے، تئی چی آ منی سرا مہ بی، آ وت ما وت سرا بی بی گوشے۔ اے حساب تو ہمے وڑا بی ایشے۔ مارا گڑا ایکا کنگی نہ، ما کوشش کناں وتی جنجال ہرچی است تائی اگا طریقے سرا کوشش کناں حل کناں اور وتی انرجی، وتی طاقت ٹوٹل قابض سرا مارا جنگی ہے۔ من گوشیں کہ دیما جوان بی، منا نہ لگی کہ اے درائیں موومنٹانی تہ بیتگ، اے جنجال ہمے تنے باندا آزاد بی، آزادی بعد بی مزنیں جنجال باں۔ اے قسمیں جنجال نہ، پر ایشانی ہما انٹیلیجنس بی بی، کانشسنس بی بی کہ ایشاں چون سولو کناں، ما فکس چون کناں۔ شرفنداں، چشمہ اشکنگا ات، گوش دارگا ات، سنگت شبیر بلوچ و مروچیگیں اے دیوان ءِ دومی بہر ءِ تہا، بزاں گڈسری بہر ءِ تہا بلوچستان اور بلوچستان ءِ ایشوانی سرا، جیڑہانی سرا ہبر کنگا یا۔ بلے یک گپے آئی تچکا گوشگا کہ مردم بزاں یا کہ قومانی لیڈر یا کہ قومانی دانشور ہما وہداں یک کامیابیں موومنٹ، یک کامیابیں تحریک دیما برت کرت کناں یا زندگ داشت کرت کناں کہ آیانی سوچ ءِ پراہی دور بی، بزاں آ ہما لانگ ٹرم پالیسی ءِ سرا یا کہ قوم ءِ 50 سالانی یا کہ 100 سالانی یا کہ قوم ءِ آؤکیں چیلنجزاں، آیانی مصیبتاں درا سرپد بنت و یک سولوشن ءِ یک راہے درگیجاں۔ و ہمے دانکہ مروچیگیں مئے دیوان ءِ وہد ءُ پاس ہمدا آسر بی، تانکہ دیمے مراگش ءَ زندمان وش بات۔